بيكم. النهارده معاكم عشان نحتفل ونعرض شغل واجتهاد 15 شركه ناشئه جاهزين لتحقيق حلمهم. النهارده بالنسبه لهم خطوه كبيره في رسم مشوار نجاح الحلم ده. Orange Corners هي مبادره من المملكه الهولنديه لدعم رواد الاعمال الشباب في اكتر من 15 مكان في افريقيا والشرق الاوسط، 2 منهم في مصر، القاهره والصعيد. Orange Corners القاهره برنامج احتضان بيهدف الى دعم اكتر من 30 شركه لرواد الاعمال الشباب المصريين سنويا بالمشاركه مع شركه كالتيف وهي الشريك المنفذ في القاهره، او التعاون مع بنك الاسكندريه اللي بسبب تعاونه المستمر والمثمر قدرنا نكون معاكم النهارده في الدوره الثانيه لأورنج كورنرز. فخورين ومتحمسين لمشاهده 15 شركه ناشئه وصلوا هنا من بين اكتر من 100 شركه عشان مشوار طويل بدايته النهارده. قبل ما نشوف عرض الشركات هسيبكم مع بعض الكلمات الافتتاحيه لشركاء البرنامج والداعمين ليه، واللي هيبداها هشام وهبي الرئيس التنفيذي لشركه كالتيف. شكرا. اهلا بيكم في الدوره الثانيه من Orange Corners. يشرفني النهارده ان انا اقدم لكم مجموعه من 15 شركه من الشركات الناشئه اللي اشتغلنا معاهم على مدى الست شهور اللي فاتوا. الشركات دي اشتغلوا على انهم يطوروا نماذج العمل بتاعتهم ويطلقوا الشركات بتاعتهم، وقدروا انهم يتخطوا التحدي انهم يطلقوا الشركات بتاعتهم في وقت يعتبر من اصعب الفترات. البرنامج بتاعنا قدم لهم مجموعه من الدورات التدريبيه والتوجيه عشان يساعدهم انهم ينقلوا الشركات بتاعتهم من افكار لنماذج عمل جاهزة انها تدخل السوق. احب اشكر الشركاء بتوعنا المملكة الهولندية وبنك اسكندرية، واتمنى ان انتوا تستمتعوا بمشاهدة الشركات بتاعتنا النهاردة. Hello to all of you on this special day in your entrepreneurial life. I am Han Maurits Schaapveld and the Netherlands Ambassador to Egypt. I especially want to welcome you, the 15 exceptional startups who are ready to pitch your ideas. Good luck with the pitch. You must all know that even if one or two come out as best ideas, all 15 of you have reached very far in the process and have every reason to go on working at it. The Netherlands promotes an ambitious aid, trade and investment policy aimed at finding win-win solutions globally. Entrepreneurship plays a vital role in doing so. It contributes to innovation and to jobs, which we really need here in Egypt. Orange Corners, as you know, is an initiative by the government of the Netherlands that provides young entrepreneurs like you with trainings, network, and facilities to support their ideas and their skills. This enables you to develop successful and sustainable businesses while making a real impact in your communities and on the Egyptian economy. Orange Corners exists in different countries such as South Africa, Congo, Morocco, Iraq, Sudan, and of course Egypt. And in fact, Egypt is one of the largest programs taking place. It takes place in two places in Egypt, in Cairo and in Upper Egypt. I am proud to be, with the colleagues at the embassy, part of shaping the future of young entrepreneurs in Egypt. We are particularly proud of the young entrepreneurs graduating this cycle, and especially amid the difficult times of COVID. Being an entrepreneur in itself is not easy, but I don't have to tell you that. You all have proven to be risk takers who dare to drive change. You create your own jobs rather than seeking one. And in the Netherlands, we really value these kind of risk taker. I would like to thank the Cultiv team for the great work and the implementation of the program. Thank you to Alex Bank for their financial and in-kind support of the program. Finally, but not least, thank you to the Ministry of International Cooperation for being a patron of this program. I wish you all the very best in your pitches for now and for your later efforts as successful entrepreneurs. I'm Hamad Hisham, digital transformation consultant with long experience in consulting small, medium, corporate and government entities. I'm MBA holder from Maastricht School of Management and I'm representing the mentors. Through my journey, I imparted training and workshops about product market fit, validation, solution selling, strategy, digital transformation, market penetration and pitching. In addition, I consulted startups in different stages through one-to-one mentorship. According to the Global Startup Ecosystem Report, Egypt attracted the largest number of investment deals in the Middle East and North Africa, with fintech at the top, followed by transport sector. The report has placed Cairo among the world's top emerging ecosystems, providing a perfect environment for the establishment and growth of startups. In addition, it describes Cairo as the perfect testbed for innovation
and an attractive market for scalability. According to the latest Magnet's investment report, Egypt has the highest growth in startup investment across MENA. What makes Orange Corner program different is the completeness and diversity of the benefits, starting from focusing on mastering the pitch, training and workshops for general and specialized topics, opportunity to benefit from the huge network of mentors with diverse experiences, the opportunity to meet other startups and exchange knowledge and idea, and of course, the exposure to potential investors. I'm advising entrepreneurs to focus on three main points. First, do your homework. Study well the stories of previous similar startups and competitors. Second, focus on the profitability of your startup. Profitability is the oxygen that will give your startup the continuity. Third, start with the local market. Egypt's population exceeds 100 million. This is a huge market to start with and to build your product and the business sophistication that will help you invade other markets. I would like to tell startups that all of us, the mentors, are here for one reason, the success of your startup. We are always here to help you. Just ask for support. The environment is very passionate and agile. Mentors not only have strong and diverse experience, but we are very curious and passionate for supporting you for progress and success. Thank you. Hi, my name is Ali. I'm the co-founder and CEO of 𝗖𝘆𝗰𝗲𝗹. At 𝗖𝘆𝗰𝗲𝗹, we are developing a green alternative to fuel-based marine products. Globally, the personal watercraft industry is worth $1.6 billion with a 7% annual growth and expected to reach $2.5 billion by 2026. In 2018, TOSE spent more than $1 billion in water sports and entertainment activities in Egypt. There are more than 140 aqua entertainment centers and over 3,000 yachts spread in 55 marinas across our legendary beaches on the Mediterranean and Red Sea. Sadly, due to marine pollution caused primarily by fuel emissions, coral reefs and the underwater ecosystems are gradually dying. The coral reef economy generates up to $36 billion worldwide, and with the current rate, it stands to lose 90% of its value by 2100. That's why many governments, including the Egyptian government, have decided to ban jet skis and other damaging devices in many coastal areas. That's why we have been developing an alternative to fuel-based marine products. Now you can enjoy the beach without compromising the environment. 𝗖𝘆𝗰𝗲𝗹 is introducing Orca. With Orca, you can speed between reefs with minimal noise and disturbance to the environment. With 1 hour runtime, you can enjoy the most adventurous water experience and explore the beauty of underwater life. Orca is the new, handier, ecologically friendly jet ski, all in one device. You can drop it in the back seat of your car and charge it at home. Orca design is unique and innovative. It is smaller than any competing products and significantly lighter and less costly to manufacture and sell. Orca could reach a speed of 21 km per hour, dragging a user of 100 kg. Orca is collecting and logging user data in order to implement an artificial intelligence for enhancing the user experience and extend the battery lifetime. Due to the innovative design and the artificial intelligence, 𝗖𝘆𝗰𝗲𝗹 Orca is 50% lighter and much power efficient than any other electric power competitor. Another current alternative in the local market is jet skis, but they consume on average 25 liters of oil per hour and have high operating and maintenance costs. Moreover, for each 100 hours of riding 𝗖𝘆𝗰𝗲𝗹 Orca, we prevent 8 tons of CO2 emissions. That's why 𝗖𝘆𝗰𝗲𝗹 is complying and helping to achieve the UN Sustainable Development Goals 7 and 13. Our go-to-market is through direct sales model. Also, we lease 𝗖𝘆𝗰𝗲𝗹 Orca to entertainment centers with a $1,000 monthly flat fee. Then they rent it to their customers, and we charge them 20% revenue share.
With a minimum price of $50 per hour, each unit should break even in just 3 months, with around $10,000 annual revenue per unit. There are over 1,400 resorts and aqua entertainment centers in Egypt. And now we are taking leasing model to the next level by providing the Orca through a smart renting station, where the customers can rent and they unlock orcas from a docking station using their credit cards, cruise over the water as much as you like, and bring it back to the docking station. We have more than 100 sales pre-orders signed to be delivered by 2022, and 4 leasing contracts generates more than $2,000 monthly for each unit. We are planning to capture 10% of the Egyptian market in the first year, and with total revenue of $1.4 million, then expanding to the international market, target sales of more than 1,000 units. We have soft launched our product in the Egyptian market through a leasing model, and now we are raising $500,000 in seed round in order to finalize our global supply chain and manufacturing, get all the required product certifications by the end of 2022. And we plan to launch globally through a direct sales model in Q1 2022 and sell our first 1,000 units by Q3. 𝗖𝘆𝗰𝗲𝗹 aims to electrify marine mobility. So we are not limited to a single product, but we are targeting to introduce new products in the marine sector. In our later stages, we will introduce more daily use products like e-boots, e-yachts, and many more. Our vision is to be the marine version of Tesla. 𝗖𝘆𝗰𝗲𝗹 joined national and international accelerators and incubators, recognized and won many awards. And now we are raising $500,000 to manufacture our first batch and R&D and attract more talents to our team and for marketing and legalization activities. Our team has more than 7 years experience in the underwater robotics, winning international awards, 10 years in the tourism and the entertainment sector, industrial manufacturing, supply chain and marketing. Our advisors bring a history of innovation management, green energy deployment, as well as inventing and selling global tech products. Thank you. مساء الخير، أنا سميح سمير، founder لأوربن أكوابونكس. مشكلة المبيدات الزراعية في مصر بتتفاقم أكتر كل يوم، وبنسمع كمان عن شحنات تصدير بتترفض بسبب المبيدات. وعشان ناخد فكرة عن المشكلة دي، يكفي أننا نعرف أن حجم سوق المبيدات في مصر حوالي 7 مليار جنيه سنوياً، والرقابة على السوق ده شبه منعدمة، فبالتالي التأثير المباشر على صحتنا من المبيدات دي سيء جدا. الحل هو الأكوابونيك، وده نظام استزراع مائي مغلق باستخدام مخلفات السمك كسمات طبيعي. والأكوابونيكس بتوفر 90% من استهلاك المياه مقارنة بالزراعة التقليدية. كمان النظام ده بنسميه سيلف جوفرنينج، يعني النظام نفسه مش بيسمح لنا نستخدم مبيدات، لأنه لو استخدمناها السمك بيموت. طب هننتج إيه في الأكوابونيكس؟ تشيري توميتوز. الصورة اللي انتوا شايفينها دي من آخر بروجكت أنا عملته، وكنت ببيع في المعادي CSA. البروجكت was on 400 square meters area, produced cherry tomatoes, was certified zero pesticides according to lab tests. الماركت سايز بتاعنا حوالي 1% من البوبوليشن في مصر، وده تقريبا حوالي 1,000,000 بني ادم. الستارت اب بتارجت نيش ماركت، بس هو مش صغير قوي للدرجه. الاسواق المتاحه هي السوبر ماركت، الهاي اند سوبر ماركت، حوالي 40 فرع تقريبا، وده حجم السوق بتاعنا كله. بالنسبه للكومبيتيشن، عندنا بعض المزارع اللي اوريدي استابليشد، وهي كلها بتنتج ليفي جرينز، يعني خس وخضروات ورقيه فقط، وده بيدينا كومبيتيتيف ايدج، لان احنا هنبقى بنقدم سمريات زي التشيري توميتوز. برضو في جزء تاني بيدينا كومبيتيتيف ايدج، وهو البرايس. البرايس بتاعنا اقل بكتير من التشيري توميتوز المستورده من سبين ونيذرلاندز. بالنسبه للتيم، انا مسؤول عن جزء التكنيكال، اوفر 6 years experience in aquaponics, 3 previous systems, last one was a commercial scale system. امير نسيم، امير AUC economy, responsible for finance and business development. الفند اللي احنا محتاجينه للبروجكت ده حوالي 350,000 جنيه. التكلفة الإنشائية 71%، تكلفة العمالة في أول 6 شهور 18%، وتكلفة التشغيل في أول 6 شهور 10%.
expected to generate income after first 6 months. The selling price of the supermarket is 20 جنيه للربع كيلو. شكرا. اهلا بيكم، انا عبد الرحمن احمد من ايرا تريد. احنا في ايرا تريد بنشتغل في اسواق المال العالميه على مدار 15 سنه. اشتغلنا في الاسهم والذهب والبترول واخيرا بورصه المحاصيل الزراعيه الاكبر في العالم وبالتحديد بورصه شيكاغو للسلع الزراعيه، واللي بتعد المرجعيه الرئيسيه لتسعير السلع الزراعيه اللي بتستورد في مصر زي القمح وفول الصويا والذره والزيوت. المشكله اللي بنحاول نساعد في حلها هي مشكله زياده الاسعار اللي بتاثر سلبا على سله غذاء الانسان المصري. لما قارنا بين اليات التجاره في الاسواق العالميه مع السوق المصري قدرنا نحدد بعض الاختلالات اللي لو اتحلت هتساعد بشكل كبير في استقرار الاسعار. هذه المشاكل: اولا عدم تخطيط الانتاج مع الاستهلاك، الفرص التسويقيه للمنتجين محدوده للغايه، تلف 20% من انتاج الخضر والفواكه في مصر نتيجه مشاكل سلسله الامداد، وده وفقا لجهاز التعبئه والاحصاء. احنا بنقدم حل متكامل في ايرا تريد. ايرا تريد هي اي كوميرس بلاتفورم بتهدف الى تسويق السلع الزراعيه وبتحل مشاكل القطاع الزراعي على النحو التالي: اولا ربط كل المنتجين مع المشترين في سوق موحد المعايير وبالتالي فرص متكافئه للجميع. 2 تقديم خدمه الريسك مانجمنت وتوفير السيوله لاول مره في السوق المصري. 3 خدمات متكامله لدعم وتحسين سلسله الامداد علشان نقلل نسبه المحاصيل المهدره. 4 توفير فرص تصديريه. رحله التطور: ايرا تريد بدات كمنصه التداول وبالفعل اصبحت متاحه على جوجل بلاي وعلى ابل ستور وكمان على الويب، وبنهدف الى وصولها الى ان انتجريتد ايكو سيستم بيخدم القطاع الزراعي مرورا بمرحله السي ار ام والاي ار بي، ثم مرحله تخطيط قوى العرض والطلب، ومرحله الانتقال من البي تو بي الى البي تو سي. حجم السوق: اجمالي المحاصيل المستهلكه في مصر هي 71 مليون طن بيحصل عليها تداول 4 مرات، من منتج او مستورد الى تاجر جمله او مصنع ثم الى تاجر تجزئه وصولا الى المستهلك النهائي. بالشكل ده بيوصل حجم السوق الى 284 مليون طن بخلاف الدواجن واللحوم. الجزء المستهدف لينا هو 50 مليون طن تقريبا، وما نطمح الى جذبه على المنصه هو 1 مليون طن في اول سنه. ريفيو موديل: مصادر الدخل عندنا بتيجي من الترانزاكشن فيز على العمليات المنفذه على المنصه، 2 خدمه التقارير سيرفيس بروفايدرز، ورابعا الاعلانات من مقدمي الخدمات. التنافسيه والمميزات: اكبر منافسينا هم اجري مصر ومنصه محصولي، واحنا بنتميز عنهم بخدمه الريسك مانجمنت والسبلاي اند ديماند اناليسيس. لتغطيه تكلفه التطبيق والويب سايت والتسجيل بنسبه 40% و20% للاس جي ان اي و40% للتسويق. التيم بتاعنا هي بسمه السيلز مانجر بتاعنا وعندها 12 سنه خبره في مجال المبيعات، عماد السوفت وير ديفلوبر بتاعنا واللي عنده خبره 10 سنين في لغات البرمجه، وانا عبد الرحمن ام بي اي وعندي 15 سنه خبره في التداول الفيوتشرز والاوبشنز والفيزيكال كوموديتيز. وشكرا جزيلا. هاي، انا خديجه مصطفى، فيجوال ارتست وفاشن ديزاينر وفاوندر لديجا مو فاشن براند. طول عمري مهتمه بالازياء عشان بقدر من خلالها ابدع، بس حبيتها اكتر لما عرفت اني اقدر اغير العالم من خلالها. الفكره بتاعتي بدات من 2010، كان المفروض اعمل اول كوليكشن خاصه بيا. كنت من قبلها وانا عندي مشكله اني الاقي لبس بيعبر عن هويتي كمصريه بس بشكل معاصر، خصوصا لما بسافر بره مصر وكمان يحسسني بالتفرد. وكانت دي النتيجه، اول كوليكشن كامله من الخياميه. من سنه تقريبا قررت احول شغفي بالازياء لبزنس، وقررت احل من خلاله 4 مشاكل بنقابلهم في مجال الازياء في مصر من خلال ال4 نقط دول. اول نقطه اني احيي التراث المصري بس بقدمه بشكل معاصر مسير وبعزز من خلاله الهويه الموضه المصريه. تاني نقطه اني بدخل الحرف اليدويه التقليديه في التصميمات وبحاول احافظ عليها من الاندثار. تالت حاجه اني بحاول دايما ادعم الستات، وطريقه من الطرق دي اني بشتغل مع الحرفيات خصوصا اللي من خلفيه عرقيه وعايشين في مناطق بعيده عن العاصمه. رابع حاجة إن براند مستدام وصديق للبيئة، وده من خلال طرق مختلفة زي خامات وطرق التصنيع الكميات القليلة وحاجات تانية. مثلا تصميم زي ده اتعمل من خامات طبيعية بطرق تصنيع صديقة للبيئة مستوحى من التراث السيناوي، وبعدنا التصميم اتطرز على ايد الستات السيناويات في سينا نفسها ورجع كملنا شغل عليه. التارجت كاستمرز بتوعنا هما السيدات المصريات والأجانب في مصر وفي أوروبا، وكمان عندنا ديزاينات يونيسكس للناس اللي بيحبوا التفرد ومهتمين بالبيئة والثقافات والسفر. احنا طبعا مهتمين بالسوق المصري، احنا هنا في مصر بنصنع ملابس سيدات بقيمة 250 مليار جنيه مصري، وبنصدر ملابس بقيمة 35 مليار جنيه، بس كمان عندنا اهتمام كبير بالسوق الأوروبي خصوصا ألمانيا، فرنسا، إنجلترا، أسبانيا، وهولندا وإيطاليا اللي بيكونوا حوالي 71% من قيمة الاستيراد الكلي لأوروبا اللي بيمثل حوالي 180 مليار دولار.
وعشان كده دي اهم بلاد اللي بنترجتها. قدرنا نعمل بوزيشننج لدي جامو في الماركتس المختلفه اللي حوالينا من حيث السعر المنطقي مقابل الجوده والابداع، وده بيخلينا نقدر ننافس بقوه في الاسواق اللي بنترجتها. الريفينيو ستريمز عندنا مش هتبقى بس البيع ملابس والاكسسوارات، ده كمان هيكون من خلال ستايلينج، فلوجز اند بلوجز. الاسك بتاعنا 50,000 دولار عشان نقدر نغطي مصاريف الانتاج والماركتنج والار ان دي. ده التايم لاين بتاعنا من حيث التوسع والدخل التدريجي لحد ما نوصل في السنه 5 لاننا هنكون بنفتح اول محل خاص بينا عالميا. وصلنا لدخل حوالي 5.5 مليون دولار، وده عشان اوصل بعد كده في خلال من 10 ل 15 سنه للفيجن بتاعتي ان ابقى بنافس ارقى براندز ريدي تو وير العالميه وبنشر الثقافه المصريه الحديثه في العالم كله. ده التيم بتاعي بمجمل خبرات اكتر من 120 سنه بالاضافه لمجموعه من الكوتشز والمنتورز المختلفين اللي بستشيرهم في مختلف الجوانب اللي ممكن نحتاج مساعده فيها. انا فاوندر رئيسي للبراند، عندي خبره 18 سنه في مجال الفن والثقافه و11 سنه في الازياء. اشتغلت على مدى السنين اللي فاتت شغلانات كتير مع براندز مختلفه واثقلت موهبتي بكورسات متنوعه وشاركت في معارض وعروض ازياء في بلاد مختلفه واتنشر عني وعن البراند في ميديا محليا وعالميا. شاركت في برامج كتير، مثلت مصر في محافل دوليه مختلفه وعندي نتورك من الاصدقاء في مختلف انحاء العالم وفي مختلف المجالات. احنا عملنا فاليديشن سواء من خلال الكاستمرز بتوعنا او بمقارنه ببراندز شبيهه لينا، ودي بعض الفيدباكس اللي كانت ايجابيه جدا من الكاستمرز بتوعنا. وقدرنا نبيع ديزاينات بتاعتنا في بلاد مختلفه. دي صفحاتنا على فيسبوك وانستغرام، تابعونا وشجعونا وساعدونا نوصل لناس اكتر. شكرا. مين فينا معداش جنب بيكري شوب وريحه المخبوزات ما فكرتوش بمشاعر وذكريات حلوه لشخص او مكان؟ وده لان عقلنا بيربط السنس بالميموريز والايموشنز، وكمان السنس ليها تاثير اكبر على صحتنا بشكل عام. ده بسبب ان حاسه الشم اقوى 10,000 مره من اي حاسه ثانيه عند الانسان، وده اللي خلانا نبدا في ارومز بلاندز عشان نقدر نلاقي حل للديلي انكونفينينسز لما بيجي لنا صداع بسبب ضغط الشغل، التوتر او اي امراض جسديه، او لما بيجي لنا التهاب في الجيوب الانفيه. دايما بنلجا للادويه والمسكنات واللي بتحتاج اننا نجيب انواع مستورده وغاليه عشان تبقى ايفكتيف، وكمان بيخلينا نزود الدوز لانها بعد فتره ما بتعملش نفس الايفكت، وفي نفس الوقت ما ينفعش نزود منها بكميات كبيره لان السايد ايفكتس بتاثر على صحتنا على المدى البعيد. وهنا بيجي دور ارومز بلاندز، وهو اننا بنستعمل اروما ثيرابي بلاندز لعلاج الفيزيكال ايلنس زي الصداع والجيوب الانفيه، وبتبقى effective treatment للإيموشنال disorders زي الستريس والانكزايتي والدبريشن، وده عن طريق essential oil blends واللي هي زيوت علاجية مستخرجة من زهور مختلفة واللي بتأدي نفس الغرض زي الأدوية. الفرق انها natural ملهاش اي side effects ومش غالية. البرودكتس بتاعتنا بتشتغل عن طريق inhaling the scent، وممكن تعمل كاب اكتر من طريقة، ممكن تستخدم few drops على warm bath, oil diffuser و tissue paper. البرودكتس بتاعتنا are unique therapeutic blends مش موجودة في الماركت، they're completely safe لانها natural مفيهاش اي chemical components وملهاش اي side effects، ده غير انها great value for money لاننا بنقدم competitive price، وكمان عشان ممكن تستعمل البطل لأكتر من 20 مرة عكس الادوية لانك بتحتاج تستعمل 5 to 6 drops في المرة الواحدة. وبتوتل addressable market globally بيعادل 647 مليون دولار، وماركت سايز في مصر بيعادل 2 مليون دولار. It's a new and very promising market، واحنا بنستهدف منهم الكاستمرز اللي اعمارهم من 25 ل 34، واللي مهتمين بالالترناتيف ثيرابي، يوجا، مديتيشن والمنتل هيلث بشكل عام. احنا متوقعين اننا في اول سنه نحقق توتال ريفينيو اوف 103,000 ايجيبشن باوندز بجروس مارجن 48%، وده اورجانيك من غير اي ماركتنج كامبينز، واللي هيجي عن طريق الدايركت سيلينج والاروما ثيرابي كورسز اللي هنوفرها للناس عشان نريز بيها الاويرنس اوف هاو اروما ثيرابي از افكتيف. احنا تيم مكون من 2 with collective experiences of 12 years. انا ساره فران فاوندر واروما ثيرابيست، ونهاد جمال اوبريشنز مانجر. ثانك يو. اهلا بكم، انا مفدي عادل فاوندر اجرو تكنيكا في مجال السستينبل اجريكلتشر. لاحظنا خلال السنين اللي فاتت انتشار بعض الامراض كان سببها الرئيسي منتجات زراعيه غير صحيه، وده بسبب استخدام المبيدات والكيماويات الغير امنه في الزراعه. عشان كده قررنا نستخدم تكنولوجيا جديده في الزراعه هتوفر لنا نباتات امنه وليها العديد من المميزات. التكنولوجيا دي اسمها اكوابونكس او الزراعات المائيه بدون تربه. في البدايه خلينا نعرف ايه هو الاكوابونكس. الاكوابونكس هو عباره عن سيستم بنستبدل فيه التربه او الزراعه بشكل عام بالميه اللي فيها كل العناصر الغذائيه اللي بيحتاجها النبات. فانا عندي النبات بيمتص العناصر الغذائيه اللي بيحتاجها من المياه مباشره دون استخدام التربه. وبشكل مبسط دي السايكل اللي بتتم في السيستم، بتبدا من عند السمك، بيكون عندي مياه فيها الويستز اللي بيفرزها السمك او الامونيا بشكل عام، بتمر على بايو فلتر بيحول الامونيا لعنصر غذائي مهم جدا للنبات وهو النترات،
وبعد كده الميه بتروح للنبات يمتص العناصر الغذائيه من الميه ويفلترها، بعد كده ترجع مره تانيه للسمك نظيفه وما فيهاش اي ويستز. فانا هنا ما عنديش اي اهدار نهائيا للميه، وده ياخدنا لاهم المميزات اللي تخلينا نتجه في الزراعه للاكوابونكس. اهمها توفير ما يقرب من 95% من الميه بالمقارنه بالزراعه التقليديه. المنتجات اللي بننتجها في السيستم بتبقى اورجانيك 100% خاليه من اي كيماويات تضر بصحه الانسان. كمان حجم الانتاج يفوق 10 اضعاف الزراعه التقليديه، وده بسبب توفير البيئه الملائمه والعناصر الغذائيه الكامله اللي بيحتاجها النبات. مهمتنا الاساسيه في السيستم هي الحفاظ على الانسان وعلى البيئه. السيستم بتاعنا بيوفر غذاء امن وبيحقق صحه جيده للانسان. كمان السيستم بتاعنا ما فيهوش اي اميشنز تضر البيئه، احنا بنعتمد بشكل اساسي على الكهرباء، ومخططين في مراحل متقدمه ان احنا نعتمد على السولار انرجي عشان نكون اكتر استدامه. كمان بنحقق حوالي 3 اهداف من اهداف التنميه المستدامه اللي وضعتها الامم المتحده. منتجاتنا بتكون معظمها ورقيه بتستخدم في السلطه وفي اي وجبه غذائيه، وكمان بيكون عندنا منتج سمك صحي جدا. التارجت ماركت بتاعنا هم السيجمنت اللي اوريدي عندهم وعي اكتر باهميه تناول الاغذيه الصحيه، ودي اغلبهم متمركزين في القاهره وفي الجونه، وهنتارجتهم من خلال السوبر ماركت اللي بتبيع الاورجانيك فودز، وكمان هنتارجت المطاعم والفنادق اللي بتقدم كواليتي عاليه من الاكل. الماركت سايز بتاعنا في مصر حوالي 30 مليون دولار، ولكن المشجع انه لسه في مرحله الجروس، ومتوقع انه ينمو بشكل اكبر من كده خلال الثلاث سنين اللي جايه، وبالنسبه لنا دي هتبقى ادفانتج لان هندخل الماركت وهو لسه بينمو فهنكبر معاه، واما الماركت يوصل لمرحله اكبر هنكون استحوذنا على اكبر قدر من الماركت شير. ولو بصينا على ماركت سايز في الشرق الاوسط هنلاقيه حوالي 18.5 مليار دولار وحوالي 200 مليار دولار على مستوى العالم، فده ماركت كبير جدا وواعد جدا. الكومبيتيشن بالنسبه لنا اندايركت هتبقى مع منتجات الزراعه التقليديه، وده بسبب فرق السعر، ولكن الكومبتيتيف ادفانتج فاحنا بنقدم منتج اورجانيك وصحي 100% فما فيش وجه مقارنه. الدايركت كومبيتيتورز في مصر في اكتر من مزرعه بدات تشتغل بنفس السيستم، ولكن معظمهم بيقدموا منتجاتهم بشكل خام بدون اي تعديل. كمان بيبيعوا السمك في الاسواق العاديه زي اي سمك عادي متربى بطريقه عاديه. الكومبتيتيف ادفانتج بالنسبه لنا هنكستمايز البرودكت بتاعنا، هننزل اطباق سلطه فيها اكتر من نوع من منتجاتنا جاهزه للاكل يقدر المستهلك يتناولها مباشره من السوبر ماركت. بالنسبه للسمك هنحط مجهود اكبر في تسويقه لانه متربى في بيئه صحيه ونظيفه عشان ندير عوائد اعلى من اننا نبيعه في السوق العاديه. بالنسبه للانفستمنت احنا محتاجين 1,000,000 جنيه عشان ننشئ اول سيستم لينا على مساحه 850 متر، متقسمه كونستراكشن كوست 65%، ييرلي برودكشن اكسبنسز 30%، ماركتنج 5%. الطاقه الانتاجيه السنويه بتاعتنا 150,000 نبات و4 طن سمك. مع العلم ان الارض اللي هننشئ عليها السيستم متوفره وجاهزه. بالنسبه للتيم بتاعنا هو لسه مش مكتمل، ولكن قبل ما نبدا هنكون اخترنا تيم على اعلى مستوى. ولكن حاليا معاكم انا مفدي عادل فاوندر، مستر جون ويليام ماركتنج مانجر، وهنحتاج واحد فاينانس وواحد سيلز. واخيرا شكرا ليكم وبرحب جدا بتواصلكم معايا لاي استفسارات. في الحرب العالمية الثانية كان وقت صعب جداً على الجنود وكانوا محبطين. أحد عائلات الجنود بعت كوكيز في الكير باكج عشان يحسسوه بأنهم مهتمين بيه وأنهم موجودين معاه. شارك الجندي مع زملائه وأصدقائه الكوكيز، ومن هنا بدأوا الجنود يطلبوا من عائلاتهم أنهم يبعتوا لهم كوكيز من الأساسيات. ولحد دلوقتي كوكيز are language of care. Till now cookies can change your mood any time of the day. If you have a bad day or to show love and care, give them cookies. عشان كده احنا عملنا 5 type of cookies. اللي تشوي chocolate chip cookie وتس سناك في نص اليوم، والدبل تشوكلت شيب كوكي ودي لما تحبي تديها جفت لحد بتحبه، والماني تشوكلت شيب كوكي ودي الفاميلي جاذرينج او قعده صحاب حلوه، والكالر في الكوكي واتس جوي في الكوكي، والاسبريسو كوكي اتس بيرفكت وذ مورنينج كوفي. اول اوف ذيس تايبس سيرفد وذ نيوتريشنال فاكتس ميد باي هاي كواليتي انجريدينتس وذ بندلد برايس. الماركت سايز عندنا هو 20 مليون شخص، وده التام. احنا دلوقتي في القاهره، السن من 15 ل 35. التارجت كاستمر بتاعنا A plus to B. هنوصل للكاستمرز ازاي؟ هننفذ الماركتنج بلان، هنمبروف اور كوميونتي ريليشن، ونعمل ايفنتس ونتشوز كيتشن، وننفايت سم ريجولار بيبل اند انفلونسرز، ونخليهم يعيشوا اكسبيرينس اوف بيكينج ذير اون كوكيز، وده يخلي فيه كونكشن اقوى ما بيننا وما بين الكونسيومرز. بيلد ا كاستمر تراست، ونضيف سيزونال فليفرز لايك الهالوين والكريسماس. ودول بعض الافكار للماركتنج قبل ما نفتح ذا اكشوال ستور. لما نزلنا الماركت ب 500 كوكيز في اول شهر، الريفنيو بتاعنا وصل ل 15,500 جنيه، والشهر السادس هننزل ب 3,000 كوكيز والريفنيو هيوصل ل 93,000 جنيه،
وبكده هنقدر نوصل ل 10,000 يونت في خلال الشهر 16. وعشان كده احنا محتاجين 250,000 جنيه، 24% ماركتنج، 40% اوبريشنال كوست، 36 نيو هايرز. وده التيم بتاعنا. انا عائشه خالد، فاوندر هام سويت هام، كوكي ميكر من 2016، مروه عبد الهادي مسؤوله عن الديزاينز، وهاجر خالد كوفاوندر مسؤوله عن السيلز اند مانجمنت. شكرا. مساء الخير، انا بسنت مسعود، مؤسسه مكانك. دايما بنقول انه في وجود الازمات بتتواجد الفرصه، وهو ده بالظبط اللي حصل في الوباء العالمي كورونا. اكتشفنا ان احنا محتاجين مساحات خارجيه صحيه نقدر نتجمع فيها وكمان نشتغل. السؤال الثاني، طيب ازاي المناطق الخارجيه تقدر توفر لي الراحه والشمس بتتحرك طول النهار؟ فلو بصينا للمتاح حاليا هنلاقي حلول ثابته والمكان مش بيستفيد بيها الا في وقت محدد. وهنا تيجي خبرتي كاستاذ العماره الرقميه والبيئيه في مشروع مكانك. To maximize the benefit of using these spaces. عن طريق أبليكيشن بيتم تحديد المكان المراد تظليل، وبيقوم بعرض بدايل بسيطة يظلل بها المكان، وده من خلال جاليري. وكمان طرق التوصيل بتخلي العميل يختار التصميم المناسب ليه من بيته. وهنا بيتحدد الكاستمر بروفايل ونسبة توزيعه: private houses 50%، urban developers 25%، recreational areas 20%، government 5%. واحنا هنبتدي بالurban developers، البروفايل رقم 2. اما بالنسبة للماركت سايز فهو حوالي 600 مليون جنيه مصري، والماركت شير سايز 6 مليون جنيه مصري. اما بالنسبة للمنافسين هنلاقي ان السوق المصري فيه منافسين كبار، منهم براندز عالمية، لكن الادج اللي موجود في مكانك هيخليه منافس قوي متميز. ده غير ان البراندز دي ممكن تستعين بمكانك عشان تسوق منتجاتها بطريقه افضل. وده يبين ان الريفينيو العائد بتاعي هيتم من خلال بيع التصميم عن طريق الابلكيشن، وكمان ريكومنديشن لبراندز مشهوره بمواصفات مختلفه. اور تيم بيتكون من مهندسين في العماره والانتاج، وده بيخلق diversity of experience. الاسك بتاعنا 750,000 جنيه مصري، 20% R&D، 30% materials، 15% running cost، و 35% marketing. مكانك replacing abundant with abundance. ازيكم؟ أنا ديانا سعد، مؤسسة شجر التوت لفنون مسرح الدامج. بتشتغل شجر التوت على دمج الأشخاص ذوي الإعاقة في المجتمع من خلال استخدام فنون المسرح المختلفة، واللي بتمثل نسبتهم حوالي 15% من سكان العالم حسب إحصائيات منظمة الصحة العالمية، و10% و64% من إجمالي تعداد السكان في مصر حسب أحدث الإحصائيات الرسمية الصادرة عن الجهاز المركزي للتعبئة والإحصاء في مصر. في يوم من الأيام أثناء شغلي كمنسقة تدريب، بنت من الأشخاص ذوي الإعاقة البصرية حكت إنها قابلت نوع من أنواع التنمر أثناء محاولتها لدخول مسرح الجامعة. ساعتها افتكرت أنواع من التمييز اللي أنا كمان قابلتها، ومن ساعتها بدأت أفكر في فكرة شجر التوت وهي خلق مساحة آمنة للتعبير. بتشتغل شجر التوت من خلال تقديم أربع ورش فنون مسرحية مختلفة، هي الحكي ورشة أحكيلي، الحركة ورشة زي الريشة، ومسرح العرايس ورشة عروستي، ومسرح إعادة التمثيل ورشة وريني قصتي. بدايتنا كانت من خلال أننا كسبنا كإحدى المبادرات في مجال الفنون الأدائية بمجال الدمج مسابقة الجراج بمؤسسة نهضة المحروسة سنة 2020، ومنها بدأنا أول ورشة أحكيلي وزي الريشة باستوديو عماد الدين. ده فيديو بيوضح ازاي كنا بنشتغل في الراوند الاولى من احكيلي وزي الريشة في وجود مدربين للحكي والحركة. بيتقسم الجمهور بتاعنا لفئتين، فئة بي تو بي وبي تو سي. البي تو بي هي بتشمل المسؤولية الاجتماعية للشركات، الجهات الداعمة المعنية بالأشخاص ذوي الإعاقة، والبي تو سي بتشمل الأشخاص ذوي الإعاقة البصرية والجسدية والسمعية، وكمان الجمهور العام اللي بيجي يحضر معانا الفعاليات والمسرحيات اللي بتبقى ناتجة عن الورش والمسرحيات المستقبلية. شركائنا الحاليين هما استوديو عماد الدين وأوريانت برودكشن، اللي بدأوا التعاون معانا من خلال الراوند الثانية في ورشة أحكيلي وزي الريشة، وحاليا احنا كمان في بسيطة فيلوشيب بروجرام اللي هتبتدي في 2022. احنا حاليا بنشتغل من خلال 3 بلاتفورم أونلاين: فيسبوك، انستجرام، ويوتيوب. عندنا ورشتين سابقتين مع شركاء استوديو عماد الدين وأوريانت برودكشن. عايزين نوصل ان احنا نبقى سيرتيفايد في مجال الدمج المسرحي، وان هو هنوصل لده عن طريق الفانس والتعاونات المختلفه جوه وبره مصر.
هنا احنا مقسمين شغلنا بالكوارترز من التحضير للورش وتقديم البروبوزل والتحضير للعروض وفريق العمل بهدف عمل 6 ورش وعرض واحد خلال سنة 2022. فريق العمل بتاعنا مكون من ديانا المؤسسة، داليا نبيل المسؤولة عن التطوير، مارينا المسؤولة عن التواصل والماركتينج، إبراهيم المدرب ومسؤول التطوير للورش الخاصة بالحركة والرأس المعاصر، أحمد مختار مدرب ومسؤول تطوير الورش الخاصة بفنون الحكي وفنون الأداء الخاصة بالتمثيل، هادي جلال مدرب مساعد ومسؤول تطوير الورش واللي بيساعدنا في إتاحة الورش للأشخاص ذوي الإعاقة البصرية. عشان نوصل لأهدافنا لسنة 2022 محتاجين 300,000 جنيه، ودول عشان نعمل بيهم 6 عروض وعرض مسرحي، وده بيشمل أجور المدربين وتأجير المسارح وقاعات التدريب والورش والعروض الأخيرة وكمان التحضير للنشاطات عشان تناسب أنواع الإعاقات المختلفة. الأرباح بتاعتنا متوقع أنها تيجي من خلال العمل كمستشار مسرح لتنفيذ البرامج المستمرة مع الشركاء والجهات المعنية. شكرا ليكم. في رحلة تطوعية للفيوم لفت نظري خيال واستجابة فاطمة للمحتوى الفني وقدرتها للتعبير عن أفكارها بالألوان، ولكن في أطفال كتير خايفة تعبر أو تطلع برا الخط وهي بترسم، وده حول مساحة التعبير والتربية من خلال الفن لسجن، ونتيجة لده الأطفال ارتبطوا أكتر بالعالم الافتراضي، نسبة السن بدأت ترتفع، حصة الرسم بقت احتياطي، ورغم الأنشطة الفنية المنتشرة في الأماكن العامة إلا إن المحتوى دايماً ناقص وغرضه المنتج، ودون إعطاء فرصة صادقة للطفل إنه يستكشف العالم من حواليه ويبني رؤيته ويدافع عن أفكاره ومشاعره وبدون خلفية علمية. ومن هنا جه دور بحر. أهلا بكم في مساحتنا الآمنة للتعبير والتربية عن طريق الفن. من خلال ورشنا ومنتجات بتراعي مراحل النمو والاهتمامات المختلفة وترجع للطفل حب الاستكشاف من تاني، وتزرع اهتمامهم بالبيئة بإعادة التدوير، وكمان استشارات تربوية لأولياء الأمور بخلفية علمية. خطتنا بتتقسم لأربع فروع متنوعة من حيث الوقت والعائد المادي. 1. ورشة كعب داير بتكون 4 مرات في الشهر، وبيقدر الطفل يستكشف من غير خوف، وإحنا كمان نتعرف على اهتماماته ونساعد أولياء الأمور على تعزيزها. 2. معسكر بحار، وده بيكون على مدار 3 شهور، هيتعلم الطفل فيه يفكر ويحلل، يبني صداقات ويحط قواعد من نفسه يلتزم بيها، يتعلم مجالات الفنون التشكيلية المختلفة، وهنكتشف كمان معالم بلدنا من خلال الرحلات الميدانية. 3. صندوق حاجات ومحتاجات، عبارة عن صندوق خامات وأدوات بتساعد الطفل على الإبداع، وبكده هنشغل إيده بشيء ينمي مهاراته المعرفية واليدوية والوجدانية كمان، على عكس عنف بعض الألعاب الافتراضية. 4. تكية الصغنن، وده عبارة عن يوم ترفيهي للأطفال والكبار، بيتضمن ورش تعليمية وميكروفون مفتوح نعبر فيه عن نفسنا وندوات تربوية لأولياء الأمور. ومن دراستنا للسوق حددنا التوتال ادريسبل ماركت ب 19.2 مليون طفل، والشريحة المستهدفة هم أولياء الأمور اللي مهتمين بتعزيز مهارات أطفالهم وثقافة التعليم الحر خارج إطار المدارس. 2022 هنفيد 500 طفل من الورش والبرامج داخل القاهرة، و1000 طفل من خلال رحلات تطوعية، وبناء عليه صافي الدخل السنوي هيكون 450,000 جنيه. 2023 هيكون صندوق حاجات ومحتاجات في ايد اطفالنا. 2024 هنكون لفينا محافظات مصر كلها، ومع 2025 هنوصل لاطفالنا في مختلف بلادنا العربية. وعشان نقدر نوصل لهدفنا محتاجين 250,000 جنيه، متقسمين بين تكلفة تشغيلية وتسويق وخامات وأدوات. فريق بحر. رضوى خريجة تربية فنية وباحثة في طرق ومناهج التدريس، ومؤسس بحر وميسرة بخبرة 5 سنين في مجال التثقيف بالفن. سارة حاصلة على دبلومة ستيم من الجامعة الأمريكية واستشاري تربوي ومصممة برامج تعليمية بخبرة 10 سنين. تسنيم ميسرة فنون تشكيلية للأطفال بخبرة 2. معتز سوشيال ميديا ماركتير بخبرة 1. وشكرا. Hi, we are Dynamic. We offer fresh water solutions. Our aim is to provide our customers with reliable water supply in areas remote from the main grid.
Our solar power desalination unit are robust and easy to install. Our station works as follows. We use computer vision to detect and track the sun. From the photometric data collected, our mirrors tilt accordingly, targeting the solar energy into our collectors. Our collectors are black bodies with special coating to absorb more heat required for thermal desalination. At the same time, we eliminate the need for extreme temperatures via vacuum pool. Our revenue model is diversified, meaning we'll be able to serve a wide array of customers with special attention to buy the C modern farming businesses. The market right now is gaining momentum, and we'll work within business consortiums with shared ambition to fill this market gap. Over the past years, we've been developing our desalination unit using Industry 4.0 technologies from day one. We are looking forward to expand to energy generation using power towers soon. Being tech startup, we have an edge over big business in terms of new technology adoption and implementation, which could reflect in rapid expansion in a market that is very undersupplied. Our ask is 1.5 million EGP to be fed into our pilot station. Our modular system is designed with efficient capital allocation in addition to quick project implementation. My name is Mahmoud. I'm an engineering technologist. I majored in materials science and engineering, and I'm also a licensed aircraft maintenance engineer. Thank you for your interest in Dynamic. Your support will be tapped toward creating a benchmark system. مساء الخير. أنا دكتورة فاطمة, founder Innova Farm. Innova Farm is a startup that aims to provide innovative solutions to common healthcare problems, زي malnutrition, antibiotic misuse, and using systemic antifungals. Malnutrition في مصر بيكلف الدولة 3.6 بليون دولار سنوياً, ومصر للأسف بتعاني من المشكلتين مع بعض, سوء التغذية والسمنة المفرطة. إحنا النهاردة بنقدم لكم المورينجا. المورينجا نبات بينمو في العديد من مناطق مصر, وكل أجزاء لها فوائد طبية. المورينجا بتحتوي على العديد من الفيتامينات والأملاح المعدنية و46 نوع من أنواع مضادات الأكسدة, وكذلك الزنك والحديد بنسب عالية. شركتنا هتوفره في هيئة باودر مجفف معبق في باكت كرتون وزنه 60 جرام, أو بطمان فود جريد حجمه 250 جرام. يمكن استخدامه في الشرب زي الشاي أو السموزي, أو في الأكل على السلطة والباستا as a dressing. وفي خطة التطوير هنعمله chewable tablet وtablet, وهنعمله infusion. في الفترة من 2021 ل 2025 متوقع طبقا للدراسات الحديثة أن ينمو سوق المورينجا العالمي ب 2.8 مليون دولار. إحنا بنهدف أن إحنا نبنتريت سوق المنتجات الهيربل والصيدليات ومحلات التغذية والمكملات الغذائية. هيكون كل إنتاجنا للسوق المحلي في السنة الأولى, وهنكون خلالها بنفتح أسواق أخرى للتصدير. بالنسبة للسوق المحلي, إحنا هنوزع للصيدليات عن طريق شركات التوزيع زي المتحدة وفارما أوفرسيز وابن سينا, وهنورد للهايبر ماركتس والمحلات المكملات الغذائية والرياضية, وهيكون عندنا موقع إلكتروني وصفحات على السوشيال ميديا مربوطة بيه زي الفيسبوك والإنستجرام, وهنوفر منتجاتنا عن طريق سوق وجوميا وعن طريق بوينت أوف سيلز زي أون ذا ران. إحنا هدفنا نوصل للعملاء في أي وقت وفي أي مكان. بالنسبة للريفينيو ستريم بتاعنا, إحنا عاملينه على 3 سنين. هنوصل للبريك إيفن بوينت في نهاية السنة الأولى, وهنحقق فيها توتال ريفينيو 2.3 مليون إيجيبشن باوندز, والتوتال كوكس بتاعنا هيكون 1.7 مليون إيجيبشن باوندز. 250 جرام هيكون 32 جنيه, وسعر البيع للجمهور هيكون 50 جنيه, وسعر التكلفة بالنسبة للباكت اللي هيكون فيها 12 فتلة هيكون 19 جنيه, وهتتباع ب 25 جنيه. طيب بالنسبة للسبوت أناليسيس, هنبتدي بالستانس. الستانس بتاعتنا ان احنا هيربل سبلمنت وذ هاي نوتريشنال فاليو, وهو كيميكال فري كوست افكتيف. الويكنس بتاعتنا ان احنا محتاجين ليجل ريكويرمنتس كتير قوي, ومحتاجين ريجستريشن بروسس طويله شويه. بالنسبه للكومبيتيشن, احنا نفس المنتج بتاعنا مش متوفر في السوق المحلي, بس عندنا اندايركت كومبيتيشن زي منتجات شركه سيكم وشركه ايزيس والمالتي فيتامينز. الميزه بقى اللي المورينجا بتقدمها مختلفه عنهم ان القيمه الغذائيه بتاعتها عاليه, فهي بتناسب المالتي فيتامينز وبتقدم ده بصوره نباتيه خاليه من اي مواد كيميائيه ضاره. احنا فين؟ احنا عملنا البحث بتاعنا وقررنا اسم الستارت اب بتاعتنا وكوننا التيم وعملنا R&D وعملنا دراسه للسوق المحلي, وقررنا ان احنا هنعمل كل حاجه outsource. خاطبنا المزارع اللي بتطبق معايير الجوده الاوروبيه, وبتعمل تحاليل MRL, بتعمل تحاليل الميكروبيولوجي, وبتهارفست يوزنج هاي تكنولوجي عشان نضمن سلامه المنتج وجودته. ووصلنا لخط انتاج اللي هنعبي عنده ونصنع عنده, اللي هياخد مني المنتج في الرو فورم واستلمه جاهز على الشحن والتوزيع. فالمرحله الاولى هيكون هو المسؤول عن شراء الخامات كلها. فيما بعد هنتولى احنا شراء الخامات من كرتون وبرطمانات وغيره. بالنسبه للتخزين, احنا هنخزن في مصانع جافه مخصصه بتطبق التوتال كواليتي مانجمنت واخده ايزو سيرتيفيكيشن زي بولاريس وسي بي سي ومخزن ارمكس في التبه. خطواتنا اللي جايه, احنا محتاجين نسجل الشركه كليميتد لايبيلتي كومباني, عاوزين نعمل سجل تجاري وبطاقه ضريبيه وشهاده للقيمه المضافه, وناخد تصريح وموافقات هيئه السلامه الغذائيه, وهنصمم الباكجينج بتاعنا ونبدا في التعاقدات بشكل رسمي مع المزارعين ومع خط الانتاج والتعبئه.
هنأسس الويب سايت بتاعنا ونسجل العلامة التجارية في وزارة التموين، وهنبدأ في ان احنا نحط خطة التسويق المحلي بداية من القاهرة والجيزة لتشمل باقي المحافظات، ونأمل بالتصدير كذلك بحلول آخر العام. بالنسبة للأصل بتاعنا، احنا الأصل بتاعنا 1,600,000، هيكون منهم 600,000 working capital، 500,000 assets، و 500,000 للraw materials والباكجينج والانشورنس والاوبريشنال كوست في الفترة اللي في الأول. بالنسبة للتيم بتاعنا، الفاوندر أنا دكتورة فاطمة حلمي، والكو فاوندر معايا مستر محمد وفائي، وعند بدء التشغيل هنعين مدير مالي واثنين في فريق التسويق وبرودكت مانجر وكوردينيتور، وهن outsource legal affairs. And I would like to thank you for your time and consideration. مساء الخير عليكم جميعا. اسم شركتنا الشركه الهندسيه للطاقه المتجدده، شركه متخصصه في الطاقه المتجدده والطاقه الشمسيه بالاخص. حابب اعرف نفسي في البدايه. انا المهندس عمرو فرج، خريج هندسه ميكانيكا باور، وعندي 32 سنه. عندي خبره في مجال الطاقه المتجدده والطاقه الشمسيه في مشروع دمدم باسوان، والمشاريع اللي نفذناها في البيزنس الخاص بينا. تاني حاجه، انا اكتف جدا في حضور السيمينارز والكونفرنس والوركشوب والتريننج، كل حاجه ريليتد للرينيوبل انرجي، وده ساعدنا كتير في تكوين علاقات ودراسه بالسوق العمل والشركات. الاجنده بتاعت البرزنتيشن بتاعتنا النهارده، اول حاجه هنتكلم عليها هي المشكله اللي كلنا بنعاني منها، وهي ازمه الطاقه. وتاني حاجه هنتكلم عن الحلول والمنتجات اللي احنا بنقدمها عشان نعالج المشكله ونقدم حلول. تالت حاجه وهي الادفانتج من خلال المنتجات والافكار والخطه اللي هننفذها. بعد كده طبعا الفريق اللي هينفذ البلان دي. اول حاجه ازمه الطاقه، هي موجوده وهتزيد يوم بعد يوم بسبب زياده الاستهلاك، بسبب زياده عدد المصانع والشركات والمنازل، وعددنا بيزيد واستهلاكيه الفرد للطاقه بتزيد، فلازم انتاج يغطي الاحمال دي ويغذي المنشات والمنازل. العالم كله بيتجه من الطاقه التقليديه للطاقه المتجدده، وبدات مصر في زياده انتاجيتها من الطاقه المتجدده زي الطاقه الشمسيه والرياح والبيوماس. وخصوصا في مصر الدعم بيتشال، فاسعار الوقود التقليديه واسعار الكهرباء زادت بشكل مستمر. ومن الناحيه الثانيه، سعر الالواح الشمسيه قلت 50% من 2010 ل 2020 في اخر 10 سنين، وده خلى الطاقه الشمسيه مور كومبيتيتيف. احنا اولا هنقدم في خدماتنا ومنتجاتنا، اول حاجه خدمه تركيب وتصميم وتشغيل محطات طاقه شمسيه كامله. ثاني حاجه احنا بنقدم خدمه تدريب عملي ونظري في الطاقه الشمسيه. ثالث حاجه احنا بنقدم كونسلتنج للعملاء، وبنقدم حلول مناسبه لانشاء منظومات طاقه شمسيه كامله. رابع حاجه برامج ترشيد الطاقه، لسه واخد اعتماد خبير طاقه من المركز الاقليمي وزاره الكهرباء، ودي حاجه اللي هنضيفها للبلان عندنا. دي امثله من المشاريع اللي احنا نفذناها. احنا بدانا تقريبا من سنه ونص ونفذنا 8 مشاريع، ودي امثله من تدريباتنا العمليه والنظريه. دربنا اكتر من 150 فرد وقدمنا محتوى قوي جدا بين العملي للمشاريع الفعليه والنظري، وكمان الامور الماليه من حيث الاسعار والموردين وجوانب خاصه بالسوق المصري. بالنسبه للحاجه الثالثه وهي الادفانتج اللي بتميزنا عن باقي المنافسين، هي خبراتنا والعلاقات اللي عملناها، وكمان من خلال كمان البرودكت الجديده والافكار اللي عايزين ننفذها، اللي هي هتستهدف سيجمنت معينه، ومن خلالها هنعمل كروس سيلنج لمشاريع ثانيه لمنشاتهم او للمنازل او للمصانع. اول منتج وهي وحده طاقه شمسيه متنقله مناسبه، وزنها خفيف، تتكون من الواح شمسيه خفيفه الوزن لا يتعدى اللوح 1.5 كيلو، مع الرغم اللوح التقليدي 25 كيلو، والشاسيه مش حديد، هيبقى مواسير بي في سي عشان يبقى وزنه خفيف، وامكانيه ربط الوحدات ببعضها لو عايز تكبر المنظومه. ثاني منتج معانا هي توربينه رياح، تصنيع محلي، المكونات الالكترونيه من بره، هي غير تقليديه كالتوربينات اللي هي متعارف عليها بالشكل التقليدي، لان مميزاتها ان هي بتستقبل الريح من اي اتجاه، ما تحتاجش توجيه كانواع الاخرى، ولكن الميزه الاهم ان هي كمان بتشتغل على سرعات المنخفضه، فده بيديها امكانيه ان انت تشغلها في اي منطقه ومش مرتبطه باماكن محدده. تطبيقات المنتجات دي زي ما انتم حضراتكم شايفين، استراحات في الطرق او الكرفانات في المشاريع او في اليخوت، كل دي ابلكيشن ممكن نستخدم فيها البرودكت بتاعنا. ثالث برودكت معانا وهو حاجه جديده على السوق المصري، هو تسخين حمامات السباحه بالطاقه الشمسيه. المعظم بيستخدم السخانات الكهربائيه، وطبعا استهلاك عالي جدا، واللي بيلجا للطاقه الشمسيه بيركب الواح شمسيه كهروضوئيه بتولد كهرباء، ولكن طبعا محتاجه مساحه كبيره جدا، وفي نفس الوقت محتاجه تكلفه كبيره. واللي بيستخدم كمان السخانات الشمسيه العاديه التانك بتاعها قليل، ما بيناسبش حجم الميه اللي موجود في حمامات السباحه، ففي ابلكيشن معين سخانات مخصوصه لتسخين حمامات السباحه. في شركه في واحده في مصر بس هي اللي بتشتغل في النوع ده، وحتى هامش ربح عالي عليها جدا. نزلنا مع الشركه دي في احد المواقع وعرفنا التكنيكال انستليشن، ودي من ضمن الحاجات اللي احنا ممكن تبقى التارجت بتاعنا. جينا للماركت سايز، ماركت سايز كبير جدا، قطاع الكوميرشال والصناعي والزراعي كالمزارع والمنازل كالفيلل والشركات، يقدر بحوالي 170 بليون جنيه مصري. احنا نأمل ان احنا نحصل على 35% من الشير اللي بيقدر بحوالي 60 بليون مصري. بالنسبه للبلان بتاعتنا، اول حاجه احنا عايزين نوسع التيم وننفذ الماركتنج تاكتكس، عايزين نوسع الريسورس ونزود التيم ممبر بحيث ان احنا نوصل لمرحله الانتشار. تاني حاجه عايزين نعمل فوكس استراتيجي على مناطق معينه زي منطقه البحر الاحمر وزي المناطق الساحليه، لان دي فيها بوتنشال كاستمر كتير جدا، والاوتسايد ايجيبت في افريقيا. انا حضرت مؤتمر في كينيا شهر 9 اللي فات، والكوفاوندر بتاعنا مهندس احمد هيسافر في اخر يناير او اول فبراير،
عشان يعمل ديل مع عملاء هناك ان شاء الله. بالنسبه للماركتنج تاكتكس اللي عايزين ننفذها، اول حاجه هيبقى فيه فيزيت للعملاء المستهدفين، تاني حاجه هيبقى فيه ايميل ماركتنج من خلال التسويق من خلال الداتابيز اللي احنا معانا، طبعا السوشيال ميديا اللي احنا مش هنقدر نستغنى عنها، ورابع حاجه حضور المعارض والمؤتمرات وزياده النتوركينج بتاعتنا. من ضمن الحاجه اللي احنا شغالين عليها دلوقتي هو حاجه هتدينا ايراد وفي نفس الوقت هتبقى تسويق لينا، هو معرض هيجمع كل شركات الطاقه الشمسيه المتجدده في السوق المصري. احنا كوننا تيم من 3 افراد شغال وجمع داتابيز وجمعنا سبيكرز، وان شاء الله هيبقى في شهر 6 وهيبقى ان شاء الله في قاعه المؤتمرات. طبعا بالنسبه للاسك بتاعنا هو 30,000 يورو، الفتره دي بالنسبه لنا كدراسه سوق وتكوين كيان وتيم من غير موارد، فجه الوقت عشان نتوسع وننتشر. وبالنسبه لتوزيع الفند هو 25% للتسويق و35% للماتيريال و28% للتيم والباقي البرسنتج للاذر كوست، وده بيان تفصيلي لتوزيع الفند والاحتياج عشان نطور الشركه. وجينا للتيم، بالنسبه للتيم بتاعنا انا الفاوندر ومعايا المهندس احمد ابراهيم كو فاوندر، ومعانا مستر محمود ماركتنج وايفنت بلانر، وده كان بريف عن البيزنس خاص بينا، والف شكر لحضرتك. I would like to start with gratitude. I'm grateful to be here in the Alpha Cycle with Orange Corners. Thank you for all the support. How often are we given a task that can end in 20 minutes and finish this task in over 60 minutes? And sometimes we even forget to finish it. Our system has trained us to lose focus. What if there is an effective tool that can help you increase your capacity, improve your focus, and align your energy levels? I'm Ali Ali, founder of Wish Club, a social startup, creating a mindful and conscious community, one individual at a time. When it comes to concentration, I was the worst. Now, I'm a mindfulness coach, yoga teacher, NLP coach, author, wife, and mom of 2 young girls. It all started after giving birth to my second child, when I realized that I didn't grieve my father, who passed away 15 years ago. I went on this journey where I've come to realize it's called the Una Luma in Sanskrit, the yoga language, and it means awakening. I was trapped in my past, and I was not living in the present moment. This journey isn't about stepping out of the comfort zone or being positive. It's not about becoming, it's simply about being. Being an entrepreneur, my thought was, how can I transform this into a business model? So I made the research to validate my idea, and we found that multinational companies are suffering from lack of productivity, lack of motivation, employee engagement, especially after COVID, and mental health problems. This all led to loss of money. And so our proposed solution, or the gain, will be awareness, mental health webinars, wellness days, retreats, wellness products, corporate community coaching, and we went even a little further and addressed the root cause of the problem and launched Whoosh Youth Club. And according to a global wellness research, employees are investing more and more in the wellness industry. Mental health is rising up to 88%, while mindfulness and meditation is up to 69%. Our target market are multinational companies and international schools and universities and individuals. As the wellness industry is rising, so as the competitors. Here's a chart for our local competition. We are considered to be the only platform that caters to the 8 well-being dimensions through our collaborations. Let's talk numbers. TAM, up to $4.2 trillion. The SAM, up to 52 million Egyptian pounds, and the SOM is 16 million Egyptian pounds. Revenue streams, we have 73% services and 27% products. Our revenues for 2021, we started out the first quarter above 100K and then it dropped. But there is an explanation for that. As soon as we made our first client, we got overwhelmed with the orders. HSBC, Unilever were interested. And so we realized we need a strong foundation for expanding. And so we joined Orange Corners, and here we are. Now, our financial projections for 2022 for both our services and products are flowing. As you can see, the numbers are going up. However, we must celebrate our milestones for 2021. In the first quarter, we acquired the first multinational client. We got recognized twice by Oxfam, and they made videos for us. In quarter three, we contributed in 3 major events: Greenish, one with Entrepreneur, and one with Mountain View North Coast. And finally, we're ending up the year. We are finalizing our impact model with the Community Hub, and it's sponsored by Oxfam. Our next steps: market acquisition, building the first Arabic mobile application to spread wellness. It's called Wellness Bil Arabi. International exposure, we are invited to contribute in booking with booking.com in Dubai in the next wellness seminar. And finally, expansion.
what else is possible. To make all this happen, our subject matter experts and team has over 80 years experience. We have a very strong operation team coming from multinational backgrounds, more than 15 subject matter experts, and here are our partners of success. We are core believers in collaborations. Our ask is $239,000. Spreading awareness is key. Thank you. لأن تفاصيلنا مختلفة، فالانفراد في التفاصيل هو اللي بيميزك عن أي حد. ممكن نتشابه في الأسامي، في الملامح، في الطباع، أو حتى في الأفكار، لكن في تكوين من اختيارك هو اللي بيصنع تميزك عن أي حد. أهلاً بكم في استوديو رغدة. معكم رغدة حسام، فاوندر في استوديو رغدة. في استوديو رغدة بنقدم منتجات الحلية المختلفة اللي بتصنع اللوك اللي بيميزك عن أي حد. منتجاتنا مصنوعة من النحاس والفضة بلمسة تراثية وبروح عصرية. الفاليو اللي بنقدمها لعملائنا هي إننا بنقدم لهم المنتج اللي بيقدمهم للناس بشكل مميز ومتفرد، سواء من اختيار العميل لتفاصيل معينة في التصميم أو من خلال اختياره من مجموعاتنا المختلفة اللي بنقدمها. الطرق اللي بنوصل لعملائنا من خلالها هي أونلاين من خلال السوشيال ميديا، وحالياً إحنا موجودين على فيسبوك وإنستجرام. أوفلاين، وده من خلال تواجدنا في المعارض المتخصصة لعرض المنتجات اليدوية. بالفعل إحنا كنا موجودين في 3 معارض مهمة من وقت انطلاقنا في بداية 2021، وآخر معرض شاركنا فيه كان معرض تراثنا 2021. من خلال دراستنا للسوق لقينا إنه حوالي 88% من عملائنا فيميلز، وحوالي 11% من العملاء ميلز. كمان لقينا إن الشريحة الأكبر من العملاء في القاهرة واسكندرية. من خلال دراستنا للمنافسين لقينا انهم مميزين عننا في القدره على التوسع في السوق وكمان ضخامه التمويل، وده بحكم اقدميتهم في السوق. ورغم كده كنا متواجدين معاهم في المعارض وحققنا معدل مبيعات في خلال الفتره البسيطه من وقت انطلاقنا لدلوقتي. قدرنا نتميز عنهم من خلال التنوع في تفاصيل منتجاتنا والبساطه في التواصل مع العملاء وتقديم المنتج. موقفنا المالي خلال 6 شهور احنا بدانا بمعدل مبيعات كان بيحقق لنا نت بروفيت بقيمة 500 جنيه شهرياً، وفي الشهر السادس وصلنا لمعدل مبيعات حقق لنا نت بروفيت بقيمة 3660 جنيه في الشهر. اللي بنطمح نحققه في خلال الثلاث سنين الجاية هو أننا خلال 2022 نقدر نكون موجودين في المعارض الرئيسية المخصصة لعرض المنتجات اليدوية، وأننا نقدر نبيع 200 قطعة في الشهر، واللي بيحققوا صافي ربح بحوالي 20500 جنيه في الشهر. في 2023 بنطمح ان يكون لنا تواجد في المعارض الدائمة زي زمالك ماركت. في 2024 بنطمح يكون لنا وركشوب وستور خاص بينا لصناعة وعرض منتجاتنا. عشان نقدر نوصل لأهدافنا احنا محتاجين تمويل 200,000 جنيه. اللي حققناه ولسه هنحققه كان بالتعاون مع أعضاء فريقنا، وهم دكتور ميرفت أدري منسق عام شؤون المعارض بالاتحاد العربي للتضامن الاجتماعي، داليا مصطفى Area Coordinator في مشاريع مصر جهاز تنمية المشروعات، محمود كريم Digital Manager at Rob Report Arabia، رغدة حسام Founder and Product Maker. شكرا لكم. وبكده نكون وصلنا لنهاية حفل الاختتام. يمكن تكون نهاية اليوم، لكن هي بداية مشوار 15 شركة ناشئة مستعدين لشراكات مثمرة، وتقدر تتواصل معاهم من خلال الملف اللي موجود في الوصف. ولو انت عندك مشروع وفي بداية مشوارك، تقدر عن طريق اللينك اللي موجود في الوصف تقدم على Orange Corners القاهرة الدورة الثالثة. شكرا لكم للمشاهدة، ونتمنى التوفيق للجميع.